حضرت مولانا نقیب اللہ رازی صاحبو نوی شروع بو شیلی ناتیا کلامو سرزمین ریشنو سم تعلق لکھک بو شیلی سنا خان حافظ خورشید احمدو شیرین شیرین حوزا الحافظ اسلامک اسٹوڈیو شعور عرب سے حسمتا پیش کوسی بی غار ہی را آخری پیغام گنی ہائی ائی عرش توری اس پتے ان غام گنی ہائی ائی عرش توری اس پتے ان صف مست ہونی تو ہی دوہتے میں کدا توری صف مست ہونی تو ہی دوہتے کدا توری ساقی ماں جب کو سرو حش جام گنی ہائی ساقی ماں جب کو سرو حش جام گنی ہائی مسلمان رشلی نام گنی ہائی می غار ہیرا آخری پیغام گنی ہائی عزت تھے لیتا حضرت بچے قدر و چے اکرام گنی ہائی بی غار ہیرا آخری پیغام گنی ہائی تو ہر سننا تو ہر ادا خوش بھی کو ہو اس پتے سننا
دستور عمل دین سے اسلام گنیہا، دستور عمل دین سے اسلام گنیہا، پیغمبریوں سلسلوں آغاز دی حسیتان، پیغمبریوں سلسلوں آغاز دی حسیتان، سلسلو انجام گنی ہائی، بیغار را آخری پیغام گنی ہائی، بویا تھے سکون سل توری اس پتے ان غام گنی ہائی، ائی عرش توری اس پتے ان غام